ماشاءاللہ ویورز، اپݨی کمائی نال گھنݨ دا اپݨا مزہ ہے پیا، لیکن ہے کہ ایں پھیری میری اپݨی کمائی کونی۔ او توں گٹر تاں نہیں صاف کریندا؟ اوئے، اوئے، اوئے۔ اگر اے میں موٹر سائیکل نہ گھناں تاں ولا؟ ماموں، اے کیویں نہ گھنو، اے تہاکوں گھنݨا پوسی لازمی۔ اے تہاݙے اے واپسی، بکنگ واپسی کونی ہوندی؟ واپسی کائنی ہوندی بھائی۔ السلام علیکم، میں سئیں ملک رضوان، تے امید کرینداں سارے خیر خیریت نال ہو۔ سویر سویر نال بھائی جان اساں ٻیٹھے ہیں تے دھند ہے پئی تے بندہ کہیں پاسے ونڄ نہیں سڳدا۔ اے سامݨے ݙٹھے وے جیویں ککڑ انڈیاں تے ٻیٹھی ہوندی ہے، کٹھی مٹھی تھی کے۔ اور اے سامݨے میرا یار کاشی ٻیٹھے، میرے سامݨے کزن ٻیٹھے وے تیا۔ اور سویر نال سارا اڄ پتہ کیا موڈ ہے پیا۔ فی الحال دی گھڑی موڈ پتہ یار، موسم کوں ݙیکھ کے نا کوئی موڈ ہی نہیں بݨدا پیا۔ اور ہݨ میں تہاݙے دوستاں سارے دے کمنٹ پڑھدا ٻیٹھا ہاں۔ کمنٹ زیادہ موٹر سائیکل دے متعلق ہے پن، اپݨے اپݨے سسرال سے موٹر سائیکل لئی۔ او یار، حال تے میں گھدی دا کائنی، سو پہلے ہی کمنٹ کر ݙتا۔ مطلب آکھیا انہاں ہا میکوں، او آکھیا انہاں میکوں بالکل آپ ہی موٹر سائیکل میرے کنے گھنا ہے، مطلب میں گفٹ کریساں میرے سوہرے، لیکن میں حال تے گھدی کائنی۔ السلام علیکم ماموں جی۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے ماموں، ٹھیک ہو؟ ماموں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، تساں سݨاؤ؟ کتھاں ماموں؟ میں اس ٹائم دی گھڑی اپݨے گھر۔ او والی سائیں، آ ویسو میرے کولو، موٹر سائیکل جیڑھی زیرو بک کرائی ہے تے تہاݙے کیتے او آ ڳئی ہے۔ او آ ہی ڳئی ہے؟ تے آ کے، جی، جی، موٹر سائیکل آ ڳئی ہے زیرو تے، او آسو نہیں ول چھکیسو اڄ موٹر سائیکل۔ نہیں، سیریس واقعی مذاق کریں پئے، میں تاں انہاں نے مذاق سمجھا تہاݙا۔ انہاں نے مذاق سمجھی تہاݙی ڳالھ۔ او مذاق والی کیڑھی ڳالھ ہے؟ جیلے موٹر سائیکل آکھ ݙتی ول بس، میں تاں بک کرا چھوڑی موٹر سائیکل، او آ ڳئی، انہاں دے فون آ ڳئے۔ اڄ موٹر سائیکل چھکیندے پئے، بس تساں میرے کول آ ویسو۔ چلو میں آنا پیاں، آنا پیاں، آنا پیاں۔ آؤ سائیں۔ ویور، اے ہک تاں ویڈیو میری ݙٹھی ہوسی، جیندے میرے سوہرے نے آکھیا بھئی تیکوں رضوان موٹر سائیکل جیڑھی نا میں گفٹ کرنی ہے، میں دھوم 3 تے نہیں چڑھنا۔ تے میں سمجھے مذاق کیوں نے، سیریس وچ موٹر سائیکل بک کروا رہی تھی اور موٹر سائیکل وی آئی کھڑی ہے۔ بھائی جان، السلام علیکم۔ جی، کون گفٹ کریندا پئے؟ سوہرا بڑا میرے، میں سمجھے مذاق ہے پئی، تے انہیں موٹر سائیکل سچ مچ دی بک کروا چھوڑی ہے۔ بس کر ݙے اوئے، خدا دا نام۔ اوئے، موسم در سامݨے کال آئی ہے۔ سوہرے دا حق نہیں بݨدا ویسے تیکوں گھن کے ݙیوݨ دا، کیویں گھن کے ݙیوݨ پئے تیکوں؟ یار، او تاں میں کہ میں تاں سوہرے نال مذاق کیتی، تے سچ مچ موٹر سائیکل انہاں نے گھن کیتی۔ مطلب، مذاق مذاق کے کھڑے ہس نا۔ او انہاں دی محبت ہے، لیکن تیکوں گھنݨی نہیں چاہیدی۔ ایز اے برادر مشورہ۔ نہیں، نہیں، اوئے، توں، میں تے ایہا چیز میں سوہرے کوں سمجھاوݨا چاہنا پیا، او آکھے بھئی ماموں توں اتھاں آ ونڄ، اگر میں آکھے میں موبائل تے کوئی ایسی کوئی ڳالھ کراں نا، ہاں، او یار بھاویں مذاق ہی نہ کیتی کرو۔ اساں پہلے ہی مطلب پلان بݨائی کھڑے ہیں، نہ گھنݨ والا وی، اور ڄلوں تاں صحیح پتہ تاں لڳدے ہیں علی خان۔ نہیں، نہیں، گھن آؤ یار۔ حالانکہ ݙیندا پئے تاں ٹھیک ہے، توں اس ٹائم منہ تیرا بالکل پرانے آلو دی کر دیا کھڑے۔ میں اے حقیقت ہے۔ چوسی امبلی دا۔ ویور، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، اور اڄ دی ویڈیو دے وچ بہت زیادہ تہاکوں مزیدار ویڈیو ݙسݨ والی ہے۔ ہاں جی جی۔ مطلب جتنیاں مچھاں ٹائٹ کر گھن نا، ہمیشہ مچھ جوان کوں پھبدی ہوندی ہے۔ اے ݙے، اے ہے مچھ۔ ہیں؟ اے ہے مچھ۔ ہیں؟ ہاں۔ تیری مچھ ٹھیک ہے بھائی، صرف تھوڑی جی چھدری ہے بھائی۔ اچھا۔ ہے نا؟ ہاں۔ مچھ ایکوں پھبدی، تیکوں نہیں پھبدی۔ ہمیشہ جوان کوں پھبدی ہوندی ہے۔ تے میں خسرا۔ ہیں؟ او یار خسرا نہیں میں، لیکن جوان تے ݙے، خدا دی قسم، ایݙے ݙے۔ ایݙے ݙے، جیویں مطلب چاٹا مار کے کھڑا ہویا، چلے کھڑ۔ یار، میں نا، اے تہاݙے سامݨے اچانک سارے سرپرائز ہی ملدے پئن۔ سیریس تیرے ابو موٹر سائیکل بک کروائی ہوئی، سیدھی سیر سیر ݙسی۔ میں کیا پتا، آپ فون کے پتا کر۔ تیرا جیڑھا ری ایکشن ہوندا، تیرا سیریس کیوں ہوندا یار؟ بڑا سیریس ٹھیک ہے، میکوں نہیں پتا، تو میں کیا آپ پتا کر کے نا، ڄلدے پئے، خیر پتا کرانے۔ ٻال کوں تاں نہیں پتا لڳدا، ٻال کوں کیا پتا ہے؟ حلوا۔ ٻال کوں کیا پتا لڳدا؟ حلوا۔ چلو خیر ویر، اوئے۔ دھاتا کہانی میں۔ دھاتا کہانی میں، ہیں؟ دھاتا کہانی میں، ہیں؟ دھاتا کہانی میں حالی۔ ویور، میں نہیں، میں دھا کی نہیں۔ 2 منٹ ہے، ہیں؟ گݙی چھکڑ ویندے کہتے پئے۔ ڄلوں تاں صحیح، حالی تاں پتہ لڳدا ہے اتھائیں ونڄ کے۔ فی الحال جیڑھی میں ویڈیو اپلوڈ کریندا ٻیٹھاں ویور، اڄ دی جیڑھی ویڈیو اپلوڈ تھیوݨ والی، او تاں میرے خیال تاں کائنا ݙٹھی سی۔ میکوں پتہ، پہلے میکوں پتہ لڳ ویندا میرے ویوراں کائنا ݙٹھی۔ تھم لیوے پیا مرشد، اے چیک کرو۔ ویلا منڈا میری بیٹی کے نام رکھنے پر ناراض ہو گیا۔ حال تے ویڈیو کونی ݙٹھی۔ کیا بات ہے تہاݙی۔ کیا مسئلہ ہے؟ چاچا، تھوڑا جیہا نا، او موٹر دا بٹن خراب ہے، اے تے ݙیکھ ݙے۔ یار، تیکوں پتہ ہے میں اپڈیٹ بندہ بݨ ڳیا، ݙٹھے میرے کوٹ شوٹ، ذرا تیاری شیاری، چٹا سوٹ۔ جیڑھا نا، ٻئے تاں اپݨا کریندے پئے نا، ہݨ ٻنہاں اپݨا کم ہے، ٻنہاں مستری ساݙا۔ یار، ݙٹھا وی، اتھاؤں میری یار جیڑھی پھوت اے نہیں بݨانے دے میرے اپݨے۔ اپݨا کم، اچھا، ٻیا مستری صحیح گھر ہے ساݙا، او ٹھیک ہے۔ چل، اچھا، چاچا، ڄل، اچھا، ڄل۔ چاچے کوں ناراض تاں نہیں میں ویور کر سڳدا۔ تے اڳاں ٻئے کم، اچھا، ول اے نہیں کرائیسوں۔ جی۔ اساں کیتی گمار۔ ہاں۔ او والا تاں میکوں ݙسی آوݨی پئی ہوندے، اساں پیسے کتنے ݙیوݨے۔ ہاں، او تے۔ بݨ چکے ہیں الیکٹریشن نال دکان دے، سارے وسیب دے وچ وی الیکٹریشن نال دکان ہے۔ اے جو عابد والیاں دا بٹن ساکوں چا ݙے، عابد والیاں دا۔ میں اے لالو تاں کسی سی جو کہے نا، اے نہ کسی سی یار، ٻیا ݙے۔ ہاں، پاور پلگ، بریکر پئے سرکٹ۔ او ݙے چا، سرکٹ بریکر پئے سب توں بیسٹ وی پیا۔ اے ویور سجاندے پئے سو لاوݨا بٹن وی، اے لائنا بریکر پئے، بھائی جان ایندی وجہ ہے، پلیز ویڈیو دے نال نال جڑے رہو۔ میں تہاکوں ݙسانا وی میں اے کیوں گھندا پیا۔ ہاں بس اے ٹھیک ہے پیا۔ اے ساری زندگی چاچا خراب نہ تھیسی اڄ۔ جے خراب تھی ونڄے پیسے میرے کھاتے۔ گھر وی اور اڳے لڳا ہے اے پرزہ تے میں ہݨ لیندا پیاں اے پرزہ۔ اے سارا میں اتھاں فٹ کر گھناں۔ ولا تہاکوں ہکی دفعہ ݙکھیناں، ولا تہاکوں سمجھ آسی بھئی کیا لائے سی نا۔ کہ اے بٹن ایویں پیا آن آف والا، اے موٹر ایں نال آن آف تھیندی ہے۔ تے میں وی او بٹن زیادہ بریکر لانا پیا آن آف واسطے۔ مطلب کم تھی ڳئے۔ اوکے ویور، اساں نا اڳے انہاں دا چاچے دا نا ایندا پورا جنگل لڳا کھڑا۔ اساں جنگل ختم کر کے ایویں چھوٹی جئی ڈی پی لا ݙتی ہے۔ ایندا اے فائدہ ہے پیا، اے ارتھنگ میٹر ہے پیا، ٹھیک ہے۔ موٹر شارٹ تھیسی چاچا تیری، سڑسی، اے بند تھی ویسی۔ مطلب اے آپ آپ بریکر ڈھے ویسی۔ موٹر دا بچا کر۔ ہاں، ایندا میرے خیال خرچہ تاں تھئے چاچے دا ہزار ہی ݙیکھو۔ ایں نال چلا چھوڑی، ایں نال ہی سارا ایں نال کم چلدا۔ کمنٹ وچ سارے کیسا ہے؟ ہݨ چاچا پہلے گمار توں لڳے ڄلو۔ اور آ پہنچے ہیں سامݨے گمار والی جگہ تے، اے نا اساں گھدی ہے تے اٹھاں واسطے گھدی ہے، تے ایندا کوئی حساب کتاب لڑاوݨا آسے بھئی ایکوں کپاؤں تے کیڑھی چیز نال کپاؤں۔ اس طرح اٹھاں دی خوراک ہی پئی۔ تے چاچا، اے دا پترا تے کیر ڳئی ہے؟ پترے گماراں کون کھویندے؟ ہمیشہ پھلی کھویندی ہے گماراں۔ ایندے تے پھلی تھوڑی ہے پئی۔ اے تو کیا ہے؟ ایہو اچھا۔ دیسی گمار پھلی۔ جیڑھے اٹھاں دے شوقین ہو، ذرا کمنٹ ݙسائے۔ اے کیتی ہے چاچے ہݨ یار سارے آ ڳئے، انہاں دا کم کرݨا ہے تے ماموں دی کال تے کال ہے سویر دی۔ میں یار میں آندا پیاں، ڳالھ سݨو، میݙی سمجھو، او آہدے ماموں توں ہݨے ہݨے آ۔ تے میں کیویں 2 منٹ ویٹ کرو، اساں آئے۔ ونڄݨے، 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 بچا کے، بچا کے، بچا کے، بچا کے۔ بچ ڳئے۔ پیندا ویور اڳاں پیاں ہمی، سوہرے نے کال کیتی ہے بھئی موٹر سائیکل کھڑے نے، لیکن ایݙے میں جیڑھے گݙی کوں ݙٹھا نا، استاد جی بریکاں چھک ݙتے نے۔ ماشاءاللہ بہت زیادہ پیاری گݙی اور فریش بݨی کھڑی وے۔ چیک کرو تساں، ایݙے ݙیکھو، اڳوں پچھوں اے ایویں زیرو حالت ہے یار، مالک اگر کھڑے میں پچھدا، اگر وچیندا تاں بھرا تیرا گھندا پئے وے۔ فریش حالت ہے بھائی۔ بھائی جان کنے میں تاں پچھ گھناں، اگر وچیندا تاں میں تاں گھندا۔ تے میں اپݨی گݙی بݨاوݨی ایویں ہئی، لیکن یار میں ویچ کھڑا، میں ہݨ پچھتاندا ودا ویچ کے۔ بھائی ݙٹھے وے ماشاءاللہ سوہݨی وی لڳدی ہے کھڑی۔ ویسے کھڑی بݨی ہے لیکن مالک ہی کونی ودا۔ یار میرا دل ولا ولا آکھڑے جیپ ہووے یار، جیپ ذمے لڳی ہوئی ہے اڄ، بلکہ جیپ دا بندے کریندے۔ اساں بندے تے جیپ ذمے لایا ہا، انہیں میکوں آکھیا جیپ جلدی تیکوں جیڑھا نا ڳول ݙیساں، تے اڄ اوکوں آہدے بھئی چاچو جیپ بس ڳول ݙے ہݨ۔ ہیں ماموں دی دکان تے، ویسے میں ماموں سݙی رہا ہاں نا۔ اللہ دا بندہ گھرے ہو، شو روم بند تھی ویسی، میں تہاکوں آکھی ہے بھئی جلدی ہے، ویسے لیٹ تھی ڳئے ہو۔ یار، میری ڳالھ تاں سݨ گھنو۔ ڳالھ نہیں سݨنی، بات ڄلوں یار، لیٹ تھیندے پئے اللہ دا بندہ۔ یار میری ڳالھ۔ اے ماموں ڳالھ اتھائیں سݨ کے نہیں۔ اچھا چلو یار، شو روم ڄل کے، شو روم کتنے بجے بند تھیوݨے؟ یار حال وال اتھائیں شو روم تے یار، ہݨ اتھاں نہیں تھیوݨا ساݙا۔ اچھا شو روم کتنے بجے بند تھیوݨے؟ شو روم ماموں بند تھیوݨ والا، ٹائم تھوڑا رہ ڳیا بس۔ ٹائم تھی ڳیا وے، میری کہندا غلط ہے پیا، تہاݙا اپݨا ٹائم ݙکھاؤ۔ 3 وڄ کے 50 منٹ ہن ماموں جی، 10 منٹ رہ ڳئے صرف۔ 3 وڄ کے۔ 4 بجے شو روم بند تھی۔ اچھا ویور، انہیں شو روم ڄلدے ہیں، شو روم ڄل کے نا ولا ملدے ہیں۔ آؤ اڳوں ٻہو۔ تے باقی حال وال تائیں شو روم دے سمجھانے۔ یار ماموں جیڑھی ڳالھ سمجھاوݨا چاہنے پئے، سمجھدے نہیں پئے میری ڳالھ۔ فائنلی ویور پہنچ چکے ہیں ہونڈا شو روم والے کنے۔ سورج دیاں گݙیاں سامݨے کھڑیاں تھیاں۔ ماموں ایں شو روم دا کیا آوے؟ ماموں ایں شو روم تے کھڑی ہے گݙی۔ چلو ویور گݙی کیڑھی اساں کیتی او تاں ݙکھینے ہیں۔ فائنلی ویور شو روم وچ پہنچ چکے ہیں اور مزے دی ڳالھ ہے اڄ تے جیویں آہدے نا ٹوٹلی کم آٹومیٹک تھیندا ویندے، جیڑھی میری پسند ہے پئی سارا کم او تھی ڳئے۔ جی بھائی جان، ماموں اپڑ ڳئے ہیں شو روم وچ۔ تساں میری ڳالھ کون سݨی، میں بعد وچ ݙساں نا، میں پہلے تہاݙی سݨ گھناں جی۔ مطلب نہ میرا ہونڈا بک تھیا ہوئے۔ تساں بک کروا چھوڑیا؟ بک کرا ڳیا سے، ہونڈا بک کرا ڳیا سے، میں تاں تہاکوں اتھوں آ کے میں کہ ڄلوں ݙائیں، تساں بار بار سٹی آہدے ہاوے، تساں شوقین ہونڈا دے، اساں ہونڈا بک کرایا، اتھوں میں ݙسیا نہیں اتھاں دکان تے۔ اوئے ہوئے، اوئے یار۔ ہونڈا بک تھئی کھڑے بابو جی۔ یاد ہے، میں نا ویور ہک ویڈیو وچ نا ماموں نے ݙسایا تے میں کہ یار میں تاں ہونڈے دا لور ہاں، میں تساں انہاں ماموں نے آکھیا بس ہونڈا اپݨا نا، تے حالی ہونڈا بعد گھن گھنے تے اساں جیڑھے تے 70 بک کرنی۔ ول میں آکھاں گݙی لیٹ کیوں تھی ڳئی اتنی؟ لیٹ دی وجہ اے ہے کہ ایݙو ماموں نے ہونڈا بک کروایا۔ ماموں تیکوں سرپرائز ݙتا، سٹی تے ہونڈا۔ کیا بات ہے۔ ایندی ہݨ بکنگ وغیرہ پیسے تساں ݙے ݙتن؟ جی پیسے اوکے تھی ڳئے، اے گݙی اساں بک کرا ڳئے ہونڈا۔ بلیک؟ جی، کیا بات ہے۔ ساورے من تے جی میں۔ مولوی صاحب، تیرے ہی میں گھنا کے ݙینن۔ تیرے گھنا کے ݙینن۔ او آہدن کائنا خالی مولوی کوں جیڑھی شے ݙے ݙتی سے ݙے ݙتی۔ لیکن گݙی تے ہݨ واقعہ کرائی کھڑو، میں حالی یقین نہیں، نہیں، ماموں جی یقین نہیں تھیندا، بس گݙی چھکو تساں یقین ٻیا کیویں؟ اے میݙی ہے۔ گݙی ہے۔ اے میݙی گݙی ہے۔ پکی ڳالھ ہے۔ نہ، اے گفٹ کیا کریندے پئے ہو؟ میں کریندے پئے ہو یا گڑیا کریندے پئے ہو؟ ماموں اے نہ سمجھو، ہݨ تاں گڑیا کوں تھی ڳئے، پہلے تاں تھوک کریندے پئے سے، لیکن ہݨ اے گڑیا کوں گفٹ تھی ڳئے۔ چلاوݨی تاں گڑیا تے پیو ہے۔ بس چلاوݨی او ہے، جئیں وی چلاوݨی، بس ہکا ڳالھ ہے، گھر دی ڳالھ ہے، لیکن ہݨ ساݙی محبت اݙے ودھ ڳئی ہے نا۔ اچھا۔ اساں گڑیا کوں اے لازمی ݙے ݙتی گݙی، لازمی ݙے ݙتی گݙی۔ اگر اے میں موٹر سائیکل نہ گھناں تاں ولا؟ ماموں اے کیویں نہ گھنو، اے تہاکوں گھنݨا پوسی لازمی۔ اے بک تھی ڳئے، اے چھک ویسو تساں بس۔ اے واپسی، بکنگ واپسی کونی ہوندی؟ واپسی کائنی ہوندی بھائی۔ ہیں؟ اساں نے پیسے ݙے ݙتے نے ماموں انہاں کوں۔ نہیں، میں سیریس آہدا کھڑاں، اگر میں کدی نہ چھکاں تاں ولا مسئلہ تاں کائنی۔ اساں انہاں کوں پیسے ݙے چھوڑے۔ اوندی وجہ میں ݙساواں نا ویور، ویسے تاں ماموں نے ماشاءاللہ گݙی تیار کیتی، اچھا ہک دفعہ میں تصویر فیس بک واسطے تاں بݨا کے۔ ماشاءاللہ ویور، اپݨی کمائی نال گھنݨ دا اپݨا مزہ ہے پیا، لیکن ہے کہ ایں پھیری میری اپݨی کمائی کونی وے، ٹھیک ہے۔ مطلب پیاری تاں لڳدی کھڑی ہے، جیویں اے اپݨی کمائی توں تاں ڈھیر پیاری لڳدا ہووے ہونڈا، لیکن اے کہ ایں پھر نا ٻئے دی کمائی دا ہونڈا ہی پیا۔ ماشاءاللہ ویسے اے سلف سٹارٹ ہے پیا، تاکہ میں جیڑھا گھندا ہوندا ہامی او سادہ ہوندا ہے۔ ماموں، ہݨ تساں اتھاں آؤ، 2 منٹ اتھاں میں کھڑے ہو۔ سائیکل جیڑھا ہے میں نہیں رکھدا۔ اوندی وجہ اے ہے، الحمدللہ میری تنخواہ ہی آندی پئی اور میں جیڑھی پچھلی ویڈیو پاتی ہے نا، اوں ویڈیو تے میری آڈینس جیڑھی ہے، انہاں نے میکوں بڑا بیڈ کمنٹ ݙتا ہے۔ میں کہ رضوان بھئی توں اپݨے سوہرے کنے مطلب ہک چیز گھنسیں یا موٹر سائیکل گھنسیں، توں ہٹ کے میں تاں انہاں دے نال شغل بݨا تے لڳا ڳیا۔ میݙا اے ویور بالکل مائنڈ کوئی نہ موٹر سائیکل گھنݨ دا۔ اے تاں ماموں نے جیڑھے بک کروا کے تے میں سمجھی کہ ماموں شغل بݨے کہ کتھوں ماموں ہونڈا گھن کے ݙیندا میکوں۔ میں موٹر سائیکل تہاݙے کنے گھندا، اے موٹر سائیکل تساں خود چلاؤ یا تساں نعمان کوں ݙے ݙیو۔ ہݨ اے تاں نامناسب ہے یار۔ نہیں، نہیں، او ݙیکھو، تہاݙی طرفوں موٹر سائیکل تھی ڳئی، یار، لیکن میں خود نہیں رکھ پیمنٹ کر ݙتی ہے، ہݨ گݙی تاں تہاݙی ہے۔ یا تساں تھوڑی جئی گھٹا کے نہیں رکھ سڳدے واپسی؟ ول تساں نا مطلب جی؟ ماموں ہوݨے چلاوݨ تے۔ ماموں، تساں چلا نہیں گھندے، تساں چلا ہے۔ یار، ساݙے کول تاں اڳے ہک ہئی پئی، اساں تہاݙے واسطے جو بک کرائی ہے۔ چلو، تساں اے نعمان کوں نا، میری طرفوں گفٹ ݙے ݙیوائے، تہاݙے بیٹے نعمان کوں نا، ٹھیک ہے؟ چلو، ݙے گھنو ماموں، جیویں مناسب ہے، نہ، نہ۔ تہاݙے واسطے ہی کرائی ہے۔ میݙا پتہ، ہاں، ویور، میݙا پتہ ہے کہ الحمدللہ میں خود، ماشاءاللہ، میری اپݨی بہت اچھی انکم ہے بھائی۔ تاں میں ہݨ وی اگر اپݨے، مطلب، سسرال والے کنے گھناں، تاں میرے واسطے، میرے خیال تک غلط چیز ہے، کوئی اچھی چیز نہیں۔ ماموں گفٹ ݙیندا پیا ہے، ماموں جانے دل نہ ݙکھاوݨ۔ ماموں دا دل نال بک کرایا۔ تساں اے رکھ گھنو موٹر سائیکل، اچھی ہے۔ میں تے اے آہدا کہ تساں رکھ گھنو، میں تہاݙے واسطے بک کرائی ہے، اے موٹر سائیکل تساں ہی رکھ گھنو۔ یار، لیکن او تہاݙی محبت ہے، لیکن اے چیز میکوں مناسب نہیں لڳدی۔ ول ہک شرط ہے، میں اگر اے نعمان کوں ݙینا، بک تہاݙے واسطے کرائی ہے، رکھݨی تساں ہی، چلاوݨی تساں ہی۔ جی ہاں۔ تساں ہݨ ایہو کریندے پیو تاں ول ایویں ہے کہ چلو اے نعمان کوں ݙے ݙینے۔ ہاں، نعمان۔ میں تاں سوچی ودا ہم کہ ݙیکھو نا، نعمان۔ گݙی لازمی ݙیوݨی۔ نیکسٹ ٹائم نا، انشاءاللہ، ول کار دا ایہو کریندے پیو۔ یار، کار ہی نہیں، او گݙی ݙیوݨی ݙیوݨی، ہک گݙی ݙیوݨی ہے۔ اچھا، چلو، جیڑھی من گھنو، اے تساں ریجیکٹ کریندے پیو، ول کار دا ایہو۔ پتہ ہے، میں ڳل، میں الحمدللہ آلریڈی میرے کول کار ہے پئی، او سامݨے مہران کوئی مسئلہ نہیں، لیکن ساݙے کول ہک گفٹ تساں لازمی گھنݨا بس۔ اچھا، چلو، ساݙی اے دلی خواہش ہے، اساں گݙی ݙیوݨی ہے۔ ویور، وقت آسی، وقت تے رسیسوں، باقی ہونڈا جیڑھا تہاݙا، تہاکوں مبارک تھیوے۔ بلکہ تساں جیڑھا ایندی چابی نعمان کنے لوا ہے، کیونکہ نعمان کوں زیادہ خوش تھیسی۔ او آ کے کل چھکیسن۔ بس او ول میکوں ݙسائے، وت اساں کٹھے آسوں۔ میکوں ݙسائے اگر میں ایزی ہم تاں میں آ ویساں۔ چلو، میں تہاکوں ݙسیساں ول جیڑھی ڳالھ۔ اوکے، اوکے، اوکے۔ ٹھیک ہے۔ حافظ صاحب، ڈن تھی ڳیا، ول ماموں نے سویرے تہاݙی موٹر سائیکل چا گھنساں۔ کوئی مسئلہ نہیں بھائی، تابعدار ہیں۔ اوکے۔ سامݨے اپݨی لاری کھڑائی سے، لاری کھڑاوݨ توں بعد نا وسن بھائی دا تھوڑا جیہا موبائل دا مسئلہ ہے، کیا مسئلہ ہے بھائی جانی کوں؟ ایندا یار ٹچ خراب ہے، یونٹ کوئی نہیں ہے۔ بغیر ٹچ توں تاں چلی رہے، کوئی اتنا نہیں وارا، مین موبائل۔ بعد ہے یار، انہاں دا گزارا چلدا، میرا نہیں چلدا۔ موبائل والے کوں میں تاں ݙساواں کیڑھے کن چلدے۔ میرا ایک یار بݨیا ہویا، او کن چلدے۔ اے ودے جی، السلام علیکم۔ سلام۔ حمزہ بھائی، ایں کوں جیڑھا نا سمجھو، کور توں جان چھڑا ݙیو۔ اوکے جی۔ اے استاد جی، میکوں اتنا وزنی لڳدے نہیں کور نال۔ میں آہدے ایہو کور ایندا اتنا ہووے پیا۔ پر بھرا تہاݙے خرچہ کروا ݙتے وے، نواں ٹوٹلی پیپر شیپر اتے گلاس شلاس، پہلے والا جیڑھا گلاس ہے، پہلے والا پتہ نہیں تھیں پیا آ۔ ہائے، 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 معلوم تے نیو والی لک آندی پئی وے، سچی مچی۔ محسن بھائی دا موبائل ݙتا تے اپݨے موبائل اتے 200 روپے دا خرچہ کر کے ہݨ ہٹے ویندے۔ سامݨے ݙٹھی وے عورت ویندی پئی ہے۔ اے عورت پتہ ہے کیوں ریڑھی لئی ودی ہے؟ کیونکہ ایندا کماوݨ کوئی کونی، ایکوں میں فلی طور خود ڄاݨداں۔ تاں میں ایہو شعر آکھݨا چاہساں، کجھ ٻئے تاں لفظ نہ آکھݨا چاہساں۔ اے غربت تینوں کیا آکھاں، میرے لکھاں دے سڄݨ ونڄائے نی۔ لالا! یار مریض نے کھانے، کھٹے نہ پائیں۔ پسینے والا انگور چیک کرو، کھٹا نہ پائیں۔ اچھا، اے جیڑھا فروٹ ہے پیا، او کیڑھا ہے؟ جاپان۔ جاپان۔ ہاں جی۔ ایندا ریٹ؟ 400۔ کلو؟ جی۔ ادھا کلو اے کر چھوڑ۔ بڑے میں اس چون بڑا غریب بندہ تاں گھندا ہی کون آسی اوکا۔ بھائی جان، ماڑا بندہ فروٹ ایں ٹائم نہیں گھن سڳدا۔ کوئی ہور چیز آ؟ نہ، بس مہربانی، اللہ تعالیٰ عزتاں ݙے۔ اگر سوپ میں آہدا پی گھن تاں مزہ آویسی۔ چلو، مریض واسطے وی گھن گھننا۔ سوپ مریض نہ، مریض دا تاں ماشاءاللہ دیسی گھیو والا سوپ ہوندے۔ تے میں آپ کونی وی جݨ دا مریض اچھا میرا بݨی ہوئے نا۔ تو کوئی ایمانداری والی ڳالھ ݙساں، میری بیگم مریض ہے نا، وݙا آپریٹ کروایا ہے۔ رڄ کے روٹی کاں نہیں کھادی، حالانکہ او مریض دے نال توں آپ مریض بݨا ودا ہے۔ قسم ہے، کیونکہ او اڳے خود ہوندی ہے نا میری بیگم، او میرا خیال کریندی۔ تے والدہ میری روٹی پکیندی کائنی، او مریض ہے پئی، تے ساسو ماں میری جیڑھا نا میرے گھر کم کریندی ہے، تے اتھاں ہی کھڑا رہندا۔ عمران بھرا، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، رضوان بھائی۔ ساکوں اڄ ایہو جیہا سوپ پلاؤ کہ اے بندہ رات کوں جیڑھا نا، میں تاں سمجھ ونڄو، سمجھ ونڄو۔ آؤ بھائی، گرمو گرم یخنی دا علاج تے۔ سردیاں دا میرے خیال تک علاج ہے جو اس ٹائم۔ تھوڑی تاں پاویں شریف۔ او یخنی۔ خیر ہووے، اوئے ہوئے ہوئے۔ ویور، میں گھناں کھا پی، ولا ملدے ہیں کیونکہ زیادہ ویٹی نہ ونڄے۔ مرشد، پیسے کتنے پیسے ٹھیک ہے؟ تساں ݙیو چا 600 روپے، 750 روپے۔ ویور، میں آ پہنچا گھر تے ہݨ اساں ویݨے چھوٹی گڑیا کوں ملݨا ہے۔ ویور، اے تاں بابے کوں ݙیکھ کے رووݨ پئے ڳئی۔ اے کیا سین ہے پیا؟ کیوں رووݨ؟ او، اصل لائٹ اوندے اکھیں اچ پوندی ہے۔ اوکے، اوکے، ایسا۔ ویوراں دے کمنٹ اڳے وی آئے پن، شراز بھائی، چھوٹے ٻالاں دے اکھیں لائٹ نہیں مریندی ہوندی اور تساں لائٹاں مریندے کھڑے ہو۔ بھائی جان، معذرت، نہیں پتہ، میں تاں پہلا ٻال ہے، میں کوئی 10، 12 پہلے ڄموائی ودا ہامی۔ اے ݙکھائے میرا انگوٹھا نپڑ گھنسی۔ نپڑ۔ او رووݨ پئے ڳیوں، آکھے تنگ نہ کر بابا۔ او چارجنگ ودھ ڳئی وے۔ او ویور، میں نہیں، بس ویڈیو نہیں بݨاندا، او دی دفعہ تھی ونڄ، ویڈیو شیڈیو نہیں بݨاوݨی۔ میری جیڑھی دھوم تھری ہے، او خراب ہے پئی، ولا ہمسائے کنے میں 1 ٹو 5 منگے، میں کہ 2 منٹ میکوں ݙے چا، 2 منٹاں بعد ولا اپݨا گھن گھنے۔ تے آپاں نا الیکٹریشن کوں چاوݨ ویندے پئے ہیں، او الیکٹریشن دا کوئی کم ہے پیا، میری دھوم تھری خراب ہے پئی، او کوئی ونڄ کے چینے ہیں۔ اڳوں دھند ہے پئی، نظر شظر آندی کشے نہیں، بھاویں وچ لڳی گݙی۔ پہنچ چکے ہیں ویور چوہدری سہیل دے گھر۔ السلام علیکم۔ اے کیا چیز ہے؟ اے کیا شے؟ اے حال ݙیکھدے پئے ہو؟ کیا یار چوہدری، توں کیا بݨیا وا؟ تیݙے چیک کر ویور۔ او توں گٹر تاں نہیں صاف کریندا؟ اوئے، اوئے، اوئے۔ ہاں۔ اے کم نہیں کیتا۔ میں یار، ٹینشن ہے۔ میں نا، اپݨا جیڑھا بیڈ روم ہے نا، یس۔ کہ میں وی آئی پی کریندا پیاں، وی آئی پی۔ اور کل پرسوں دا لڳا ہویا۔ تے ہݨے ویلے منڈے دی وی کال آئی ہے۔ پینٹ جیڑھا نا بݨیا پیا ہے۔ اچھا۔ کہ او خراب تھی وینا ہے۔ او کتنے وڄے تائیں ٹائم کرنا ہے؟ ہݨ میں شروع کریندا پیاں۔ تیکوں چیک کروا سڳدا۔ سائیکل پہنچا رہے ہیں، سب توں بیسٹ نے۔ تیݙی موٹر سائیکل تے میں جو خراش آ ڳئی نا، میں پوری زندگی نہیں ݙے سڳدا۔ انہاں تک پتہ وی یار دھوم تھری گݙی ہے بھائی۔ میں اگر رات کوں پہنچا ݙیواں، جلدی ویلا تھی ویندا، اپݨا کم کر گھدا۔ اگر نہیں، صبح میں فری ہاں بالکل۔ فل؟ صبح بیٹری لاوݨ آوݨا ہے شہزادی۔ کتنے وڄے آساں تقریباً؟ تقریباً میں 8، 9 وڄے آوݨا ہے، 9 وڄے۔ تاں گپ شپ ہی کریسوں۔ اور ولاگ دی تھیں کرن پہ اینڈ۔ الیکٹریشن کوں چاوݨ آسے، موٹر سائیکل بݨی نہیں، بس سویرے جیڑھا نا اڳلے ولاگ انشاءاللہ بݨیسوں۔ تے باقی ݙسا ہے اڄ دا جیڑھا ہے میں فیصلہ کیا ٹھیک کیتے یا غلط، باقی اپݨی رائے کمنٹ ݙیسو۔